پیشی بلوچاں گوشتگ کہ ہر مبئے سرمبا مچار، اشتر ببئے دیر بچار۔ او آہاں راست گوشتگ۔ بیائیت ہمے راستی ءَ چو رژنائی ءَ وت ہیال کن انت و چار انت۔ اے چندیں سال پیسری گپے کہ اے میتگ ءَ یک اسکولے است ات، یک ماسٹرے و بے کساس نودربر۔ چوش نہ انت کہ ادا مردم نیست ات، چوش ہم نہ انت کہ ادء مردماں سروک و لیڈر نیست ات، و چوش ہم نہ انت کہ اشاں زر نیست ات۔ ہدا پیرینانی قبراں رژنا بکنت، آہاں پہ زر ءَ زمین و اے زرانی ورگ ءَ مردم باز پش گیتکگ ات۔ گڑا کسہ چوش بندات بیت کہ ہمروچی وڑا اے روچی ہم ماسٹر چہ دیر ءَ کئیت سہب ءَ اسکول ءَ۔ السلام علیکم۔ شمئے تہا مرچی پدا بازا وردی گورا نیست۔ شمارا لوگا راہ بدیے، پتاں بیارے، شما گوں پتاں گار بے۔ 4 سال انت من ادا، منی ڈیوٹی انت۔ سرکاری کاگدانی توکا اسکول پرائمری ءَ چہ مڈل بوت، بلے ماسٹر یکے ءَ چہ دو ہم نہ بنت۔ او وڑے وہد۔ مردم یکے سرا ملکانی معیشت ءَ شر کنگا انت۔ ادا اے زرانی گنج ءَ یک وانگ جاہے شر نہ بیت۔ شما درست اتکگے؟ شما من انچو یاد ئے، شمئے حاضری ءَ بگراں روچ زور بیت۔ بچا من، تو پادا۔ ترا من راہ دات، برو پتا بیار، ہپتگے ءَ گار بیتے، بلکہ ماسٹر بے حال انت۔ پدا اتکگے؟ اے وانگ جاہ بیٹا، اے پسانی واڑ نہ انت۔ من ہوں زاناں پسی واڑے نہ انت، وانگ جاہے۔ منی پت کرا انچو فضولیں وہد نیست کہ ادا بیت۔ میتگ ءِ مستر تئی پت انت، میر ءُ لیڈرانی ہمراہ انت۔ اگر آئی کرا وہد نیست، اللہ وت رحم بکنت۔ تئی واسطہ بایدیں بیت کنت، من ترا چہ اسکول ءَ چہ کشتگ۔ چوشیں اسکول دگہ مچیں، پہ منی اسکول کشگا من شدا نہ مراں۔ بیٹا، تئی مستقبل ءِ سوال انت۔ تو وانے چہ بازیں سلکاریاں چہ بچے، باندا شریں نوکری گرے، شریں مستقبلے گوازینے۔ نوکری حاضریاں توکا نیاں سر، سرکاری کاگداں توکا یاں۔ ہدا واجہ جہانگیر ءَ سلامت بکن، من زاناں منا نوکری ءَ لگارینیت۔ تو وتی لاپے گر ور۔ امان، تو شر کنگا نئے، سر گوں ما کس چو گپ نہ کن۔ تو اڑے بس کن سرے چمچہ۔ علی تو بنند بیٹا۔ تو برو بیٹا، تو برو، تو باز ونتگ، ترا شاباش انت۔ یا ہدا، تو مئے راج ءَ را وت عقل ءُ ہوش بدے۔ اے کسہ گوں وتی گیشتر بے سمائی ءُ کم ءُ دیر چاری ءَ دیما جنزان انت۔ اے میتگ ءَ چوش نہ انت کہ وانوک نیست۔ ہمے میتگ ءَ چہ ہمک سہب سئے ءُ چار رکشہ چہ جنکیں نودربراں پر بیت، دیم پہ شہر ءِ اسکول ءُ کالجاں رونت۔ بلے حق ءُ دلیں گپ اش انت کہ اے روان دئیگ نہ بنت، چیا کہ جنک وانیت چی کنت؟ اے ہیال انگت چو مہکمیں کوہ ءَ دلانی تہا مک انت، بلے اے روگا انت۔ یک سہبے آدگہ دزگوار اسما ءِ لوگ ءَ کاینت کہ رکشہ ڈن ءَ اوشتاتگ، ہارن جنگ ءَ انت، بریں وانگجاہ ءَ۔ اسما ءَ دیر کو، ما لیٹ بیگا ایں وا۔ او ہمروچ پیسر دروازگ ءِ دپ ءَ اوشتاتگ بیتہ، مرچی بریں واب کپتگ چون۔ او وت بریں حالے گریں، سجیں روچ ءَ رکشہ نہ اوشتی۔ بریں حالے گریں۔ اسما ترا آروے گوں سہب ءِ سرا، تو زن اسکول ءَ نیائے؟ تو انگت تیار نئے؟ من مرچی اسکول ءَ نیایاں گوں، ٹانکی آپ مان نی، لوگ ءَ یک ترمپے آپ نی، ہپتگے بی چلی پہ شودگ ءَ ایراں، ما نی روگیں بی بی زین لوگ ءَ آپ ءَ۔ ٹینکر زن نیایگیں شمے لوگ ءَ؟ ٹینکر؟ ٹینکراں چار روچی ما گوشتہ، گوشی آپ پیداکیں، بلے انگا ہما آپی رایاں نہ رسی۔ مردم پہ چم ءُ دیمی ءَ حیران واللہ۔ بازیں گوشگا رند مارا دوشی آپے داتی، گوشی آپ نے، اللہ ورم بکن۔ آپ مچن، ٹینکر پیداکاں، بلے ما نی چی بگوشاں؟ شما زنا بستگ ءَ، رکشہ روگائیں، بیا روینے۔ شری اسما، گڑا ما شتیں، ما وا لیٹ بیگائیں۔ برے شما اللہ ءِ باہوٹے۔ مئے میتگ ءِ شرتریں وانوکیں چک ہمیش انت، اشانی لوگ ءَ آپ نیست، گڑا میتگ آک شر بیت۔ بے آپی، بے وانگی و بے آسراتی ءِ کسہ دیما روان انت کہ میتگ ءَ یک روچے مزنیں واجکار امان ءِ پت ءِ لوگ ءَ کئیت۔ بہار سوت کمان بی بی او تو بیائے، بہار سوت کمان بی بی او تو بیائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وت جوڑ وشے، برابر، طبیعت وشے؟ واجہ بنند، واجہ بنند، بنند۔ تو تیار جوڑ ئے، وشے برابر ئے؟ واجہ دگہ تو حال کن، جوڑ وش سلامتی ئے؟ اللہ احسان انت۔ منا کارے است، کار گوں ناکو پنڈوکا انت۔ من گوشت تئی کرا کایاں پیسرا۔ شر کتگ واجہ، اے تئی جندے لوگ انت۔ پنڈوک کجا؟ ہمے پنڈوکے ماما ات؟ ہئو، رویں کہ منا کمیں کار ءَ، پدا دپتر ءَ ہم روگی انت۔ بلے واجہ، چائے وریں۔ بچا امان، آپے بیار گوں، چائے گرک بے۔ ہئو ابا۔ نا واجہ، اللہ عزت بداں۔ اے تئی بچکے ہاں، ماشاءاللہ۔ ہئو واجہ، نی مزن انت، کار روزگاری ہم لوٹیت۔ واجہ نوکری موکری نیست۔ انی بلے وانی، اللہ ہیر کن۔ تو برے پنڈوک گورا کہ واد نے۔ بلے واجہ برے۔ بیان کن۔ و نامی رحمان و رحیم، کار ساز مہربان، من عجب حیران گشتم از خدای قدرتان، کہ نعمتی تقسیم و بہریں بہ تمام نیک و بدان۔ گل زمین پرش و فراوان، سبز و صافین آسمان، و ابر کایاں تا سماوات ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑ وش ئے؟ شکر، شکر، برابر۔ واجہ تو جوڑ وش ئے؟ سلامت و ہیری پہ انگو؟ واجہ کارے تئی نیما اتکگ۔ بلے واجہ، حکم کن۔ علی، آپے بیار گوں جندم بے۔ بلے ابا۔ بچہ شریں آپے بیار گوں، تر جاگے گوں پیداگ ئے۔ ابا، شریں چیز ہما کہ مردم واب بوارتے، ما و ہمشاں ورگائیں۔ شراں بیٹا، شراں۔ بیا بنند، تو وانگا ئے؟ کجام کلاس ءَ ماشاءاللہ؟ من سر انی میٹرک پیپر داتگاں، نی فی الحال پارکاں۔ ماشاءاللہ، ادا وتی میتگا؟ نا سر، ادا انی مڈل اسٹاپ نے، میٹرک و بلاہیں گپے۔ سر تو مرچی برے مئے اسکول ءَ وزٹ بکن گوں۔ مئے کرا لائبریری نیستیں، ٹیچر نیستی ءِ حساباں۔ تو بچہ بل وتی گپاں، واجہ وتی کارے اتکگ، شما ہوں۔ واجہ انیگیں چک مردمی عزت و گپ جنگ ہچ نزاناں۔ تو حال کن باریں؟ من اتکگاں، منا تئی زمینان توکا چیزے ایکڑ درکاریں۔ ریٹ ہم شریں، انی مارکیٹ انت، او ڈنی مردم ہم لوٹگا انت۔ نا ابا، ما وتی زمین ءَ بہا نہ کنیں۔ او اگاں آیاں زمین لازمی لوٹی گڑا واجہ وتی کرا استیں۔ بس کن بچہ ابی، اشمے اشکی وانگ و زانگا، مستیں مردم عزت ہم نہ زانے۔ واجہ تئی مرچی لوگ دپا اتکگ، نالائق۔ انا ابا، انا بچا بڈگ نہ بے۔ اے تئی بچکے؟ بس کن بچا، پادا چدا ٹگال۔ پہل کن واجہ، ناسرپداں۔ بس، منی ہیالاں اے کسہ ہمدا چہ سنگ بیتیں شرترا۔ بلے اے جہان پہ امیت قائم انت و امیت ءِ برورد الما شیرکن بیت۔ پدا چیزے سال گوزیت۔ یک روچے علی و آئی ءِ سنگت گوں امان ءَ دچار کپنت۔ سلام پارٹی، چونے شما؟ حالاں بدے۔ وعلیکم سلام، جوڑ وش برابر ئے؟ برابر، طبیعت وش۔ حالا بدے جان، جوڑ وش ئے؟ اللہ ءِ شکریں، تو بدے حالاں، دیریں گار بیتگے۔ ما کوئٹہ ءَ بیتگاں، تیاری کنگا، کمیشن ءِ پوسٹ اتکگاں۔ ٹیسٹ الحمدللہ وش ءَ، انٹرویو ہم بیتگاں، شر ءَ، سلیکشن ہم بیتگاں، بس چار پنچ روچ توکا پوسٹنگ ہم بی انشاءاللہ۔ واہ یار، زبردست۔ ما یار نوان۔ تو حالاں کاں جان، اپلائی کتا انا؟ ما ہو یار، اسکول ءِ نائب قاصدی ءَ وتی کاگد جمع داتگاں۔ پتا ہم گوشتا کہ واجہ ءَ بگوش، بلے یار، اے کار نہ کنت۔ ادا کس کسی واسطہ کار نہ کن جان، ہر کسا وت کنگی وتی واسطہ۔ بس برے برے ہمے وتی لبز مارا کم و مزن کنگ لوٹی، تاکہ جند ذاتا چہ در بیت و سرجمیں چاگرد کارے شر بہ بیت۔ اگاں نہ، 60 50 سال مزنیں گپے، کار کنگ واسطہ 5 سال بازیں۔ ادا زندگی کنگی ایں، زندہ ہم او زندہ پد ہم۔ بریں ما وتی کمکا ہمے زن بیٹکا لائبریری بنائیں تا، ہمودا کمو اسٹڈی کنیں۔ بریں جان، بریں۔